في رجلة الرجال. لهذا اليوم أهلنا في فلسطين محتاجين نحن أهل الجزائر، وشفتوا كيف يفتخرون بالراية الجزائرية. انتم شفتوا الفيديوهات في ال social media. ما شفتش، انا مازال ما شفتش فلسطيني يرفد رايه غير رايه الجزائرية، وما شفتش انا يوم من الايام صاحوا باعلى صوتهم نحبك يا جزائر ونحب الشعب الجزائري، وطلبوا منا احنا، لاننا احنا الوحيدين اللي نفهموا هذيك اللغه، نفهموا هذيك المعاناه، نفهموا ما معنى المستعمر وما يفعل المحتل. المسيرة ما زالت طويلة يا اخواننا، والمعركة ما زالت طويلة ما لم نسترجع بيت المقدس والاقصى الشريف، معناها معركتنا ما زالت مستمرة.